السلام علیکم۔ کجھ دوست پچھدے پئے ہن کہ کݙݨ کنے سیل مینی تے ویندا پئیں۔ سیل مینی دے کیتے ݙیکھو، پہلے میں ہک تہاکوں چیز ݙکھلا ݙیندا۔ اے ݙیکھو، اے میں منگوائے ہوئے میکوں تقریباً تھیندے پئن اڄ ݙوجھی تریجھی ݙینہوار۔ ہک چیز تہاکوں ݙکھلیندا پیاں، میسج کت دا آیا پیا، "Your order is on the way"، یعنی کہ آرڈر میݙا آن دا وے، میݙا آرڈر آندا پئے۔ میں آرڈر کیتے ہک شے، او ہے اے، اے چیز ہے، ݙیہدے پئے، تہاکوں میں ݙکھلا ݙیواں چنڳی طرح تے۔ اے ہے بیلٹ، اے سینے دے اُتے لڳسی، ولا ایندے نال موبائل، اے ݙیہدے پئے جیویں طریقے نال ہے۔ اے موبائل کیری کرݨ دے کیتے، اے ݙیہدے پئے۔ کیونکہ بھائی جان، تساں میکوں ایں کم دے کیتے سمجھو نہ سمجھو، سیل مینی دے کیتے، تساں میکوں ہک کنٹینٹ کریئیٹر آکھ سڳدے ہو، سمجھ سڳدے ہو، کیونکہ میں ہاں ہک کنٹینٹ کریئیٹر۔ میݙا کم ہی کنٹینٹ کریئیٹنگ ہے۔ میں صرف اے کم کریندا ہی کنٹینٹ کریئیٹنگ دے کیتے پیاں، کیونکہ میکوں الحمدللہ بھک کہیں شے دی کائنی۔ تساں اے ڳالھ میݙی تسلیم کرو جو میکوں بھک بالکل کہیں شے دی کائنی۔ میں اے کم جو کریندا پیاں نا، ایندی وجہ صرف اے ہے کہ میݙے ویڈیوز بݨسن، میݙا ہک چنڳا کنٹینٹ ڈیلی دا بݨ کے ریڈی تھیسی۔ وجہ صرف ایہو ہے ایں کم کوں کرݨ دا۔ ادروائز تساں متݨ اے ڳالھ سمجھو، ہا، ولا ݙوجھی ڳالھ، اے رزق حلال وی ہے۔ اگر میں ایندے اُتے، کیونکہ میں ایکوں گھن آیا، گھنݨ دے بعد میں ایکوں ویلڈ کروائے، تہاکوں پہلے ویڈیو وچ میں ݙکھلایا ہے، کیونکہ اے ترٹا پیا اتھاں، اے ݙیہدے پئے ہو، اتھوں ویلڈ تھیا پئے، اتھوں ویلڈ تھیا پئے۔ اے سارے جئیں تے جیڑھے پہلے کھڑکدے پئے ہن نا، اے پتریاں لوائے میں، اے ݙیہدے پئے ہو، پتریاں نویں لڳے پئے۔ اے پتری لڳی پئی ہے نویں، او وی پتری نویں لڳی پئی ہے۔ ایݙوں ہی پتریاں لوائے میں، اے تلوں پتریاں نویں لڳے پئے۔ اے بارش اچ لاتھی رہ ڳئی ہے، زنگال تھی ڳئی ہے تھوڑی جئی، لیکن اے ݙیہدے پئے ہو، اے ویلڈ تھیا پئے، اتھوں ویلڈ تھیا پئے، اتھوں ویلڈ تھیا پئے، اے سارے دا سارا میں ویلڈ کروایا، اتھوں ویلڈ تھیا، مطلب ہݨ اے کھڑکدی کݙاہوں کائنی پئی۔ اتھاں ݙیہدے پئے ہو، اتھاں ویلڈ تھیا پئے۔ ہݨ اے کھڑکدی کݙاہوں کائنی پئی، مطلب اے ریڈی ہے ہک حد تک، صرف ایندا رنگ کرݨ رہندے۔ او میں حالی آپ ذرا ہک ڈیلے کیتی پیاں، میݙا اے پڄ آوے جیڑھا میں دراز دے اُتے منگوائی کھڑاں۔ ہک تاں میݙا اے گوگل پکسل ہی تھوڑا جیہاں کمزور تھیا پئے۔ اچھا، اے جیڑھا ہݨ ویڈیو بݨدا پئے، اے بݨدا پئے میݙا 11 دے وچ، میݙے کنے 15 پرو وی ہے پیا۔ ݙیہدے پئے ہو، تہاکوں میں اڳے وی ݙکھلا ݙتا ہے۔ او میݙے کنے ہے پیا، لیکن اونکوں میں کیونکہ کینسل کریندا پیاں، اونکوں ویچ چھوڑیساں۔ اڄ کل اوندی ضرورت کائنی۔ اے 11 جیڑھا ہے، 11 بیسٹ ہے۔ ایندی ویڈیو کوالٹی وی سیم، کم سے کم اوں کنے تے ٹھیک کائنی 15 پرو میکس کنے، لیکن کم سے کم اینڈرائڈ کنے ٻہوں چنڳا ہے۔ اے تھی ڳیا ہر چیز ریڈی۔ باقی اے ساݙے کنے 70 ہے، اے وی الحمدللہ بڑی پیاری گاݙی ہے۔ 70 ویسے میکوں ٻہوں پسند ہے، بس ہݨ میکوں انتظار نہ انتظار ایندا ہے، اے آن دا وے ہے، مطلب کہ اڄ انہیں کیتے شفٹ میݙو تقریباً ݙو ݙیہاڑاں، ترے ݙیہاڑاں گھنسی میݙے تک پڄدے ہوئے۔ جیڑھے ویلے اے میݙے کنے آ ڳیا، ول تساں سمجھو بھرا تہاݙا تہاکوں ملسی سڑکیں دے اُتے کم کریندے ہوئے۔ میݙا اہم فوکس ایندو ہے یا نہ، سیل مینی دو، میݙا اصل فوکس جیڑھا ہیوے نا، او ہیوے کنٹینٹ کریئیٹنگ دا۔ یعنی کہ میں آہداں میݙا ڈیلی the content بݨے، 20، 22 منٹ دی ویڈیو ریڈی تھیوے، تاکہ میں کم دا ہی نال کم کراں، اپݨا کنٹینٹ وی ریڈی کراں۔ فوکس میݙا صرف ایہو ہے۔ زیادہ کنے زیادہ میݙا فوکس ہے وی ویڈیو بݨاوݨ والے پاسے، نہ کہ سیل مینی والے پاسے۔ سمجھے کرو تساں، آپ سمجھدار دوست ہیوے۔ سو اے ہئی، میں تہاکوں آگاہ کریندا ہئی معلومات۔ کجھ دوست کمنٹ کر کے پچھدے پئے ہن جو کیا کیتے سیل مینی دا۔ سیل مینی دا اپڈیٹ ایہا ہے، اے چیزاں تاں ریڈی کھڑن، بس بھالا اوہی بیلٹ دا ہے۔ بیلٹ جلے آویسی نا، موبائل اتھاں لڳ ویسی۔ موبائل کیری کرݨ دے کیتے بیلٹ او ضروری ہے۔ ایویں موبائل ہر جا تے کڈھ کے نسے ایہو کر سڳدے۔ اگر تہاکوں میں ݙکھلا ݙیواں نا، تساں ایں موبائل دے وچ میں کیمرہ چلینداں، تساں ݙیکھو جو تھیندا کتنا ایہو ہے۔ میں ایندا کیمرہ چلا کے تہاکوں ݙکھلا ݙینداں۔ میکوں ایں تساں موبائل دے، اے کیمرہ چل ڳیا۔ اے ݙیکھو، ایں موبائل کوں ݙیکھو، کتنا میک ایہو لڳا پئے۔ ݙیہدے پئے میک۔ اے جیڑھا وݙا میک جو اینکوں لڳا پئے، ایندا مطلب اے ہے، اینکوں ذرا ہک ہینڈل کرݨ، ہتھ دے وچ کیری کرݨ اوکھا ہے، کیونکہ ایندا جیڑھا، اے ݙیہدے پئے ہو، جیڑھا ایندا اے ای ہے نا، کیا سݙیندے ہو؟ اے ݙیکھو، اے ݙیکھو۔ ایندا جیڑھا اے ای ہے، اے ٻہوں زیادہ ہے وݙا اڈاپٹر۔ اے ایویں تاں بالکل کیری تھی نہیں سڳدا۔ ایکوں ݙٹھے ہوئے ہن۔ ایندے کیتے او بیلٹ ضروری ہے، بیلٹ لڳسی تے اے کم کوں اڳوں چلیسی، ورنہ ایں طریقے نال مزہ نہ ہوسی۔ سو اے اپڈیٹ ہئی جیڑھا تہاکوں میں آکھے سیل مینی دے متعلق تہاکوں میں ݙے ݙتے۔ انشاءاللہ تقریباً زیادہ کنے زیادہ ٹائم ہی لڳسی، چار ݙیہاڑاں، پنج ݙیہاڑاں، چار پنج ݙینہہ تک انشاءاللہ ولا سیل مینی سٹارٹ کریندے پئے ہولے ہولے۔ سیل مینی ہک بہترین روزگار ہے، یقین منو رزق حلال ہے، ایندے وچ کوئی قسم دا کوئی جھنجھٹ شنجھٹ کائے نہیں۔ حلال دا رزق کما کے شام کوں اپݨے ٻچیں دے وچ ولا کنٹینٹ وی 20، 22، 25 منٹ دا آرام نال ریڈی تھی ویندے۔ بندہ اپݨا کم وی کریندے، نال اپݨا کنٹینٹ وی بݨیندے، جیڑھا میݙا فوکس کنٹینٹ والے پاسے۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، ٻہوں جلدی ملساں تہاکوں میں کم کریندے ہوئے انشاءاللہ۔